امس حاجتني امي تقول لي شو من ذل، امس حاجتني امي تقول لي شو من ذل، امس حاجتني امي تقول لي شو من ذل، قلت لها الجفان قام ما يسأل، قلت لها يا يمه قانعة انت بهاي عود شكل القبر ويضم المعدل. امس حاجتني امي تقول لي شو من ذل، قلت لها الجفان قام ما يسأل، قلت لها يا يمه قانعة انت بهاي عود شكل القبر ويضم المعدل، وقلت لها يا يمه بعد حصله وين لغثه هواي كنت ومن ما يزعل، قلت لها يا يمه بعد حصله وين لغثه هواي كنت ومن ما يزعل. الهدم مو كشخه يمه، الكشخه بالخوان، الهدم مو كشخه يمه يا اخو ماي على الكشخه بالخوان، الجنت اكشخ باسمهم كون مبهذل. اشو ياهو اللي يشتغل دفان، دفان المراجل وين يتحصل، دفان المراجل وين يتحصل. حنيني عرف ربعه بيوم عاشور، ويحط لهم رتب كل ما يمر عام ايام. ابو علي محامي ما موكل وحده يروح، اش كثر طلع خدم من حبل الاعداء، اش كثر طلع خدم من حبل الاعدام. مو مثل البشر، مو مثل البشر مخلوق الحسين، اللي يرامونه بقطن ما قاطفه اسهام. مجنون هذا الوقت بس هسه صحانا، نبكي السنة يا ربع على ما بكى ويانا. حيدر يقول ويلي يا ابني مجنون هذا الوقت تكرير يا ابويا، بس هسه صحانا، نبكي السنة يا ربيع عالما بكى ويانا. ضماه واسفل قبر ظل فارغ مكانه، ضماه واسفل قبر ظل فارغ مكانه، الما شال عينه عمد يم باب جيرانه، الما شال عينه عمد يم باب جيرانه. يا ناس انا ضيعت ما يخطن يا شانه، وين تندها غفل ويقول هذا انا، وين تندها غفل ويقول هذا انا. بويا يا واسفل يش القبر مسدود بيبانه. علي يفك باب القبر باب القلب كوني تلقانه. الصاحب البي وفا يبكي على صحبانه. يذكرون لو عرسوا ومسرفن اردانه. بكل فاتحة بكل عرس متحزم ويانا، متحزم ويانا. طبيت للمقبرة وما قال هذا أنا، كشخ يا صحبتي وتراب فوقانا، تراب فوقانا. عذروني فوق ثقل وعيوني، عذروني فوق ثقل وعيوني عمياني. تدرون بي ترف حاجة والدفان، خلفينا جفا وجدام عقبك، خالفينا حيدر يقول برجنا وسقم هجرك. بويا خلفينا اقل امك على اليمن، على اليمن. جفا وجدام عقبا، خالفينا برجنا وسقم هجرك، خلفينا اقل امك على اليمن، اقل امك على اليمن. خلفينا الحلا بعين دفنته بذنديه، الحلا بعيني دفنته بذنديه. احد الشعراء يقول اذا شايب يموت نشقق الثوب، يا ثوب نشق على العراريس. قمت اكره اطوار العريس، لا احضر بكل زفه. ليش انا من دون النساء لو شفت زفه حفه؟ لان انا هم عندي ولد قبل العرس وتوفى. ما نام عالشربايه بدنام التراب بكتفه، عيون ما عد القبر ضم العيون الصلفه. عيون ما عد القبر ضم العيون الصلفه، شهو ياهو اللي يندفن قلنا علي وسفه. الوسفه تنقال بشرف للماك وحنا بجفه، يحملون قبال عيوننا قاموا، يحملون ظخرنا كان للعازه، يحملون ولدنا حنان ما ظنهم، ولدنا حنان ما ظنهم، يحملون الحفرة وفرقة الصاحب سوية. لو يعلم ابن آدم بموته خلى روحه بصف اخوته، يظل عالي ما ينخفض صوته، والعافهم بلوى بلوته. بويا العافية انشالت وياهم، وتبعتها وتركض وراهم، شلبت بذيال الخذاهم، لما خذاهم ما نساهم. يا ابني يا ابن التراب، يا ابن التراب الدافنك بيش، حرم علينا لقمة العيش، نشم التراب ونصرخ فيش، جمرة وقصت بينا المناقيش. لسان حال الوالدة، ما ننسى الوالدة لها الحصة الكبيرة، تقول يا ابني دجت المغيسل صوبتني، قلبونك ويوجعني متني، دجت المغيسل صوبتني، يقلبونك ويوجعني متني، المقبرة شقد عذبتني، من عزمتها ولا اجتني. يا ابني للبوس كانت هاي الخدود، يا وسفة صارت بيت للدود، للبوس كانت هاي الخدود، يا وسفة صارت بيت للدود، متغيرات عيونك السود، عش وتفلش عود يا معود، الما ندري بي جوعان عطشان، صاير جبح مو من الحنان، بويا القبور تريد بيبان، ومعلم انت تريد خوان، بويا القبور تريد بيبان، ومعلم انت تريد خوان، شلت الفاتحة وردت لي كم ذكرى، أول وحدة من نقعد على السفرة. شلت الفاتحة وردت لي كم ذكرى، أول وحدة من نقعد على السفرة. بويا ثاني شي نسيناها الصباح الخير، ويل يا ابويا، او صبحت من دمعنا عيوننا حمرة، نسينا شلونكم بس كونكم زينين، او دفناها بكبرها وماتت العشرة، مات الكلش حتى الكلش مات وياه، مات الكلش حتى الكلش مات وياه، مات وياه، او حماده بيتنا ويتنطر المطره، بقينا متلوهين بين هاي الناس، وعقب عينك ترى نسلم من اليسرة. آه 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 ملينا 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 ملح بجروحنا بفقدك، ملينا ملينا إلك يا العشرتك صلبة صلبة، ملينا ابويا ترحنا وداعتك كليش، كلش ملينا ملينا اصورك والنجف بعدا علي. أقرأ وأختم. الشيخ سماحة الشيخ يختم، أكو قصيدة يحبها كرار، يمتى تعود للأسف راح نقرأها وهو ما موجود، كان يحبها وهو موجود. يمتى تعود يلبيك الفرح مجدود، يمتى تبين القمرة بليال السود. يا ابني قمت اسحق عليه وما كسر العود، ويلي يا ابويا يمتى تعود. قمت اشبك صورك من يجي الهادود، قمت اشبك صورك من يجي الهادود، يمتى تعود. مو تدري الولد وقت العرك مريود، مو تدري الابن مو تدري الاخ وقت العرك مريود. يا ابن صرت كلمة بحلق للناشد ومنشود، يمتى تعود. عدينا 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 الزلم بس انت ما موجود، يمتى تعود. اصورك غيمت من وقفة العمود، عيون مفتحة وباب القبر مسدود، يمتى تعود. ابو فاضل بطل وحسين ظل عقبه بلا يزنود، يمتى ما تعود. مرغوب طور الحزن للفاقد اعزازه، مرغوب طور الحزن للفاقد اعزازه، والله مثل اللي يشبك هلا بجاية الجنازة. يذكروا الجفة سخي لو مرت العازة، المام سالم اخو ليشيل عكازة، الجامل قال اخو الفرقة للمازة، ضايقنا حيل الدهر ونصيح عوازة، واسف الحرير وصبح يتلفلف ببازه، ما يرضون حفرك واعرف شلونك، نفس هذا الوجه لو غيره ولونك، بعدك مبتسم لو بالحلق تربان، ترى الميتين يمك ما يعرفونك، هم بعدك تحن جمعة الصحبان، ونجدك بالقبر هم فرغ معونك، عشرتهم قصيرة مو طويلة وياك، وبشرك هم اللي يذكرونك. كون القبور تعرف الحيود، شا سدت البيبان عدود.